أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. فا زبر فا، فا زبر فا، ميم زبر نون من، ميم زبر نون من، فمن، فمن، تا زبر تا، تا زبر تا، فمن تا، فمن تا، با زير بي، با زير بي، ملاي، فمن تبي، عين زبر ع، عين زبر ع، فمن تبع. فمن تبع. ये बच्चों अब ये हमारा सबक है इख्फा का। किसका? इख्फा। इख्फा का